هذه الجريه ايوه، تيجي على الجريه بدك تحضر الصبه، بدك توقف فوق الصبيبه، بدك يخرب الغطاس، بدك تروح تطلع الغطاس وتنزله وتظبطه وعلى 24، عرفت شلون؟ بدك كل الامور. هذا الجري، عرفت شلون؟ يعني الحق الصبيبه قربوا ما يخلصون، فايقين قبل الساعة 5، قبل مثل ما يقول المثل قبل الشحادة وبنتها، عرفت علي شلون؟ لذلك الجماعة شقيلة وما شاء الله عليهم. ها خيو، هم فايقين الساعة 5، كل شيء تمام والأمور طيبة. والغطاسات علي الحلال 3 غطاسات خربانات، يقولوا لي خيو بطلت اطلع غطاسات، بطلت اطلع غطاسات، ما هذا الغطاس بالجرية وما طلعته، طلع ونزل وطلع ونزل وطلع وعلى شقل وجرب وطفى وما ادري شنو، وما عاد اجي على الجري خيو مشان الله. الغطاسات خيو ما خربن الا على حظي، خلاص ما عاد اجي خيو، ما عاد اجي.